اویس خان دے نال تھیا۔ لیکن انہیں کوں اتنی شرم نہیں آئی کہ بھئی ہݨ سردار مقصود خان کوئی نہیں۔ انہیں آکھیا او کوئی نہیں تے اینکوں رگڑا چاڑھو پچھے، پولیساں پٹھو تے ٹھکواؤ۔ بہرحال ہر کہیں دا اپݨا ظرف ہوندے۔ ہوں ہی میکوں آکھیا جو توں مہربانی کر جو بھئی انہیں دی سپورٹ کر۔ تے ایں واسطے جناب کوں سارے کوں اڄ تکلیف ݙتی ہے۔ چوہدری مونس الہی زندہ باد! زندہ باد! زندہ باد! زندہ باد! زندہ باد! زندہ باد! تے ہیں واسطے سارے کوں تکلیف ݙتی ہے تہاکوں، بھراویں کوں، بزرگیں کوں، جو جیویں پچھلی دفعہ میرے الیکشن تے تساں زور لایا ہا تے اللہ دی مہربانی نال تے تہاݙی مہربانی نال اللہ ساکوں فتح ݙتی۔ ایں دفعہ ہوں کرے ڈبل زور لاؤ۔ اتنے کینڈیڈیٹ واسطے، مہر صاحب واسطے، فہیم خان واسطے، محی الدین خان واسطے ڈبل زور لاوݨے تے انشاءاللہ کامیاب کراوݨے انہیں کوں، تے غرور تے تکبر کوں تروڑݨے۔ جیڑھا اتھاں کم تھیندا پئے علاقے اچ، میں کنے بہتر تہاکوں پتہ ہے۔ جیڑھے غریب بلا وجہ ڈھکیندے پئن تے پرچے تھیندے پئن تے ٹرانسفارمر لہیندے پئن تے بجلیاں کٹیندی پئن۔ اے سیاست ساݙے خاندان اچ کݙاہیں کوئنا رہی۔ ساݙے خاندان مشہور ہا جو بھئی شرافت دی سیاست کریندے، کہیں دا نقصان نہیں کریندے۔ اے نویں روایت جیڑھی قائم تھیندی پئی ہے، اینکوں اساں ٹھپ ݙیوݨے، اتھیں ختم کرݨے۔ تہاݙی ساریاں دی بڑی مہربانی۔ میں ہݨ فہیم خان کوں آکھساں تہاݙے نال ملوا گھنن، مولا مہر صاحب بلوا گھنن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معزز احباب جیڑھے اتھاں تشریف فرما ہن، اور خاص طور تے سردار محمد خان لغاری ساݙے وݙے بھائی ہن، میں انہاں دا انتہائی مشکور ہاں کہ انہاں ساݙی حمایت دا اعلان کیتے۔ اللہ تعالیٰ انہیں کوں سکھی صحت عطا فرماوے، اللہ تعالیٰ انہیں کوں دیر تاں سلامت رکھے۔ اور ایندے وچ کوئی شک نہیں کہ انہیں دی جیڑھی سیاست ہے، او تعمیری سیاست ہے۔ تے ساݙے جیڑھے مد مقابل جیڑھے حریف ہن، انہیں دی تعمیری سوچ ہی نہیں، انہیں دی سیاست ہی نہیں، بلکہ انتقامی سیاست بݨ چکی ہے۔ جیویں سردار صاحب نے فرمائے، اساں وی